خيرية نزوارو نزور الشيخ. 75 déjà. Alors, je vais aller droit au but. Alors, les sujets d'aujourd'hui, je commence d'abord pour rendre hommage à notre ami, notre frère, le rebelle éternel, Lounes Matoub. Et après, le deuxième sujet, Zram Dachous. Et هذا وين انتو درت وما يقرروا الناس هذا وين انتو درت الففاح وكذو رباعيش. Alors c'est la ضيلة ديالي مقطع سيدوان تسلم. Le dernier titre يخدمها, le dernier clip يقجان ذنو اثنين effectivement. Moi je mâche pas mes mots, je dis ce que je pense. Alors c'était la chanson Le temps d'aller mercredi الساقي زين غارد ديناين ولا قارد دينيها ساقات نسهر صار هذا هضره شي طاح في اللي la situation actuelle هذا هضره sur un cadre important du mouvement indépendantiste le MAC qui a annoncé sa démission publiquement hier soir, Nadir Cherbabi. Notre débat de notre culture, de notre combat qui nous concerne tous. Miram Knash, tu vois les les menaces qu'il avait reçues Miram Knash hier, tu vois, comme je l'ai toujours dit. Tu vois les menaces que Miram Knash a reçues hier, la militante de la cause berbère. شوي داز سنة المسكين قال الحلايات مثلا توقال سي فري توقال باسكو ماشي دار قال تمطوط نورمالمون القبائل تقدر تمطوط وكذا قلت تقدرني يوم تقدرنا لا ففاح كان يقلان ابري ففاح سي لا فين دو موند. Et la personne, il a menacé Miram Knash, il m'a menacé moi hier soir, tu vois les preuves. Après ça reste à vous de décider. Mais on sait dire le message et dit hier soir, c'est à vous de me dire, نغدا السولة à l'antenne, السينير ماذا رقازيت اللي ظل قرد كورن ففاح يسوى اسمي الجوبة مرغوجة ماذا رقازيت اللي طيحني طيح à 5h du matin et il était devant tous les Kabyles. Je préfère mieux cette hypothèse. C'est à son numéro de téléphone, ماذا رقاز دابور غادي ريبوندي ما تيسنات ماذا رقاز يقول لا غادي طيح اما كان يدي يسكر قيضس depuis 3h et quelques du matin à 5h du matin n'a pas arrêté de marcher. Wagi c'est le garde-corps le plus proche de Fafah. Le premier déjà تجير لي ميساجينز دو كوتي وقادني والله ما سعدا وتنيت وقادنا ثنوالين ديال البلاد ديال النهار ديال اليو ان تي في اوا ما سرح غاسل مثلا المولودني غادي نقول رودي جانا غيزم نكديزم هذيزم جوسكا ليترنيتي l'ennemi du Mac éternel c'est moi, l'ennemi du Mac éternel c'est moi. هكا أنا بدأت ثاني مثلا ثم زوارو ثخم حمل غير ميلونجير لي شوز. Lounes Matoub il se mélange pas. Lounes Matoub il a donné de sa vie. Lounes Matoub a fait ce qu'il fallait faire dans son temps. ينادى شوي إلا قناديني يخدم شوي إلا قنادي يتوخدم ينوغ في القبيليت ينوغ في الجيريون تيار ماشي ذوي كذاكي أثيرن ذين النظام. Lounes Matoub ذا مزيغ Lounes Matoub ذا كسيلة Lounes Matoub ذا جيغورتا ماشي ففاح. Il n'a rien à voir. Il n'a rien à partager avec Fafah parce que le seul homme qui a sali Lounes Matoub il s'appelle Fafah.
هادي ماكيست هادي تدما دي ركازر جو زي لونسي ان ديفي 1 مليار دو فوا اركاز ديكوان ادي لك ودي اللايف اركاز ديكوان سي فحال ما الدارني جلي توجور دي الوغ تورا نسيتي لا شونسون نخدم غير قجرناكي الماك ابرا نعدي ثروه ولا علي اوني ديجا 600 بيرسون اليت مازال سي 1500 كوم دابيتود 2000 سيريس كان فوليوم شراكين روح كينا على ربي يا قجون روح تسقل فيها ذوني فيا يا قجون روح قريبة مدليتشي يزغم الدخل يسزعف يسنسهد ذي الغاشي نكون اللي غدا خوانا فتسولى عمر ثرقاكي نكون اللي غدا خوانا فتسولى عمر ثرقاكي فيف لي زومبا بيغدري ذي سوحان شوري سقم وري السفور الوردين الخوف ولا شايك نبغي غاد الدور وقاسلك شو هذا حبي غبيري ذي سوحان شوري سقم وري السفور الوردين الخوف ولا شايك نبغي غاد الدور أزر حكاني العاش مسلغي وذيك ساد الدوب وبلا المسذن يتكراش هايتشن قبل ذا المويا أزر حكاني العاش مسلغي وذيك ساد الدوب وبلا المسذن يتكراش هايتشن قبل ذا الدوب وفردا قجوني السقلان قريبة مدريتشي يزغم الدخل يسزعف يسنسهد ذيك راشي نكون اللي غدا خوال فتسولى عمر ثرقاكي نكون اللي غدا خوال فتسولى عمر ثرقاكي ويوا اساكي غادي الفرواد أكون الصيغة من النوالي ومدية ونفا ولا أوي المدير غلت ولن ثدينتي وكيف السخلة أكون والصيغة مدن نوالي ومادية ونفع أوي المدير غلت ولن ثدينتي وكيف السخلة هلا ماني ذيك الخن ويدبري غادي دير شرع حاضر ثامن تفلم يعرف الفرحة خداع هلا ماني ذيك الخن ويدبري غادي دير شرع حاضر ثامن تفلم يعرف الفرحة خداع وفرنا قجوني السلاف قريبا مثلي الغشي نكون اللي غدا خواف تسولى عمر ثرقاكي نكون اللي غدا خواف تسولى عمر ثرقاكي Vive l'amour. Elle est belle aussi, hein. Comme la vie, la même chose. قارنت وعردوني تغفم ذا المرا تزيد حمين يوريقني يفرقيت يكريت الصباح يرقاقي عندنا الرب. قارنت وعردوني تغفم ذا المرا تزيد حمين يوريقني يفرقيت يكريت الصباح يرقاقي ما تصعيد قجون ربيت اسلم ذا سيد العالي ولا الشفلك تواريث هكي تشول هذيك تشيني ما تصعيد قجون ربيت اسلم ذا سيد العالي ولا الشفلك تواريث هكي تشول هذيك تشيني وفي القجون يسياف قريبة من تليتشين المرخي الولايات ماذا؟ المرخي لا كبيرين. نكون اللي غدا خوان
فرتاس ولا عمر ترقاقي نكون اللي غدا خولنا فرتاس ولا عمر ترقاقي هذا الدليل ما كاينش ما تساب اللي فريد رقمت دير تيتبع تفاقنا أقول سيديا سلي خاك يزغرو في الفضلي عبدا في الليل أولي يتسارو نارو وكلا ديقي من اسمستي سرح خاك يزغرو في الفضلي عبدا في الليل أولي يتسارو نارو وكلا ديقي من اسمستي كل الجرح يسعى حلون هيا كيني يبغوا يلي حتى لا غير مسفوم غفاصة صدي في غمقمي كل الجرح يسعى حلون هيا كيني يبغوا يلي حتى لا غير مسفوم غفاصة صدي في غمقمي وفي غلاق جنون السياف قريبة من بنيتي يسمو دفن ليس زراف يسمو قلبي في المعطوب غدا خول أبا فتح غدا خول فرتاس ولا عمر ترقاقي نكون اللي غدا خول فرتاس ولا عمر ترقاقي نكون اللي غدا خول فرتاس ولا عمر ترقاقي مسيو فافا Chercher nous fait avancer. هذا سيجانا كان شولاقي ها هو بون ولا شغيلين سي دي زيرور تكنيك مي سي ايش مثلا نكون اللي غدا خواف فالسولة مرت رقاقي j'ai combattu le terrorisme en 92 13 14 اسمي الغاشي قلت شفغنا راسك وخا مكترني غادي ولا الجيري تغني قرونا علي بالحاج سميك جمني قراي ماشي دي غردينا من كذا كاع وكذا وتقول غير جوبا عمر خوجة كي تيان كافي لا غار vers la gare de Lyon garde-corps de Monsieur Fafa. Dans le deuxième garde-corps, je cite même pas son nom, je lui accorde aucune importance. وين لا son dossier جات les médias algériens. إنه زرينا لها أنا روشي نبا دو مارش arrière. سنولد ديما سنولد يدنك دون مون أمور بروبر. أما رخيص نين كندا عايش يقارنا ميروش. Il veut récupérer les indemnités de son père. يا رخيص يا شمثا يا قشون. Quand il veut récupérer les indemnités de mon père, que j'ai connu Nasser Bouteflika, Saïd Bouteflika, à l'époque où j'étais au pouvoir, là où je pouvais prendre des milliards, mais moi, la différence entre vous et moi, حوايج غير يسورديين، ديك باقات شويه من تشات مي تقبلي ديما سمحتي لي انا دي سينا شويه كنت كاينه سقسيتها ديكونيكتي ديال عليا سمحتي لي غير نهضر زغلاب ساكت شي تمست ساكت سنسرسغ اين يسولس وذفل دي مود جونفي يففح اون بيرسون ففح اون بيرسون اي سون انتوراج دو مالاد مونتال d'intégristes. C'est des intégristes de la Kabylie. Le MAC, c'est un mouvement intégriste مرتقبالي. Vive mon origine amazigh et vive l'Algérie de mes parents. Celui qui n'est pas content s'il m'a pris, il va voir ailleurs. Alors, voilà que je m'avais choisi avant de rendre hommage à celui qui m'avait vraiment donné une chance. Le moment où je galérais en Algérie, et maintenant on تضحكوا en détail. On تضحكوا en détail, c'est la seule chose on تضحكوا en détail في الونس معطوب. Que le respect que j'accorde à l'Ounes Matoub, paix à son âme, c'est pas le même de celui de Fafah le criminel. Ou les saksiet ولاش العاروس يخدم ري معطوب ولا ففح ولاش العارو يخدم ري معطوب بور لو ديتروير باسكو يا رئيس لا دار ينغاث بوليتيكمون ينغاث يسنقريث
الو يتفاز في خزة بن سيوسيا ما طب الناس يرحم ربي ويف كان وليس يتسميع شحال تيكاليس يسمع واقي تشغل الروسا ما رخيص كي وانت دينا جامي ما طب الناس شغل الففاح الففاح تزالنا الغرس اش يخدم ثقسي تموت تشيارة لوندما دي تزال الغرس شو دينا واقي tu vas regarder les commentaires, c'est beaucoup mieux. Le lendemain, Cheikh Demanko, Fafaha, c'est un spécialiste des coups mortels pour détruire une personne. Ça, c'est sa méthode. سقسيت عبد الرب الإسلام سقسيت سليم شعكار يا الدين ربى القبائل. Est-ce que vous êtes conscient ou pas? Posez des bonnes questions. On a des grands intellectuels. Je veux dire que mensen. Le terrain libre. Alors le médecin, il a utilisé la même méthode que l'UFLN. Hein? Impressionner les gens, terroriser les Kabyles. Elle m'a donné vivre le MAC. Mais qui n'a dit abat le MAC en Kabylie. Le MAC, il n'aura pas sa place en Kabylie. Le peuple kabyle, il est là. Le peuple kabyle, il veut vivre tranquillement. Le peuple kabyle, il a une vision lointaine. Le peuple kabyle, il veut vivre en harmonie avec tout le monde. ما استخنانا زين نتعدى ضفة وتعدى ضريت مرتق بريد باسكو شوي لا فهم ذاك الور والله على ساكير جي ديسيدي de rendre hommage à une personne, ce grand monsieur, qui m'a donné une chance d'exister autant qu'Amirouche. Moi, Lounas Matouba, je l'ai connu en 83 dans un bar à Paris, au 55 rue Marcadi. Je suis venu en vacances, je suis resté un mois en France. Des grands artistes kabyles Wallerson, c'est un petit bar. Il a apprécié vraiment mon engagement et ma sincérité. On est maintenant en contact. Après, je suis reparti en Algérie. Après, par la suite, en 2006, de la maison de la culture Tizi Ouzou. Le seul chanteur qui est sur scène, c'est bien moi. Le lundi 13 janvier 1986. Alors de l'université, même pas un quart d'heure, il y a beaucoup de l'ONAS à l'université pour dire au comité de cité, حذر ذا مرش يغالي تروحوا مسكين طول الجور يوالي ادين الرب ما مازال تقبالي تداروي ونام الوناس ورشوك غارة ما زلت قبائلنا داروا انت نوطر ما طبلونا. Moi je suis une petite miette, je suis rien du tout devant ma طبلونا. C'est un message à ceux qui sont en train de manipuler l'opinion publique, de dire soi-disant Amirouche est surnommé rebelle. Je suis pas un rebelle, je suis un révolté. La maréour de Nirayet Matin, je suis rebelle. Je suis timide déjà à la base. Je suis un garçon très timide. Il y a des gens qui sont rebelles. Il y a des gens qui sont rebelles, c'est leur droit. C'est un seul rebelle, il s'appelle Ounos Matoub. Un seul rebelle, parce qu'il a laissé sa place propre. Il est parti proprement, malgré les accusations de Fafa. Il a traité de tous les noms. Il boit ce qu'ils ont inventé. Fafa. Tout ce qu'il a inventé sur le Matoub, il est net d'y aller. سمحتي كان وبغي غير اروح غير هذا وثغلقا وشكار ففح ذا النيميرو 1 de l'Ounas Matouba demain et après-demain à l'éternité. Il veut à tout prix effacer Matoub de prendre sa place. Mais tu n'auras jamais cette chance. هاي بعدك الحالة ففاح. بعدك الحالة جوبا لا بروستيتوي دو ففاح. بعدك الحال ففاح هذه قيمة ففاح.
لو الناس افقيت نغرست امبوسيبل زران انا كنت قارا كروي موا ميشيل فرير جو ميتريز وبغير نروح نبعد خاطر اسمع نروح نبعد يدور لنا رمي مزون اذا كي نديرو الناس الور en 86 lundi 13 janvier 1986 j'ai eu une arrestation de la maison de la culture Saïd Saadi, Tmanglet, 23 détenus politiques plus Tmanglet, ils étaient tous en prison. Le seul bonhomme qui a mené un concert en plein Kabylie, et c'est une minute de silence et de parler d'eux avec l'État algérien, c'est moi, personne d'autre. Là, on m'a pris. Ils ont essayé de m'arrêter sur place Roula Racine ou à l'université. Imaginez-vous, paix à ton âme, grand maître. 20 minutes après, il y a l'université. Les étudiants, le comité de cité, Naniyid, l'UNES, il y a un rire d'une force inimaginable. J'étais capable de faire l'impossible. الناس يديروا هنايا صار انت غير مانيو سي با بوسيبل بور موا سي نيماجينابل ولو من غيرها الناس تدم لا فواتور تروح سي بني ولا بور مي سوتونير قديما سيري دون سي برا دي جو سوي لا فونس à la vie à la mort voilà les souvenirs que j'ai de l'UNES Mato paix à son âme. Après, voilà, ils sont à l'université, quand j'étais recherché, ils sont à l'université, je prends l'air, je suis un verre. والله ما فرا في الأول، أفقمات. On est à 1500 personnes à Ditevan, والله ما فرا في الأول. J'étais jeune, tu sais quoi, ما كان مثورة، فهذين يقولوا قروا غلا ضايول. عندي سول روبورتاي لونيفرسيتي حسناوة فغد وغالوس تسمن غيرها ماشي تسمن غيرها يخدع نو تقوضها في ناس تقوضها في اللي قالتيني نروح هذا زوان فيها تدو ذاك هالو الناس شويه روش رشالو اللي تكنر طونوبيل مثل الحرام كي يقرب سوس كان بابا يثمثن راك كاين هذا اللي غرغور صدقي معاك كي قال لك مش غادي طونوبيل كوم بيبي ونهضر راه تيدت ماشي دار كاز السكا ذا كان ويجي راه المذي باس نقيم هكا يتكشف الونا سي ان فيزيونير نقيم ذي البينالتي رشيد زنجبي السلام مازال يدار سنا غميس ذاكي دي فرنسا ينايد بابا يهلك السلام سان بون ريتابليسمون لونسيان باترون دو ريستورون لو بينالتي لا غروند رو تازوزو القيمة كاكي مثلا سوراو ما فرا في اللون يقدر يدا كاكي كاما شو كان تقيم داكا تمثل نكرة تروح ضك يا سالو الناس تمسخرت في الليل هادو حكينا فرنسا كتستحير ديجا على باز قيمة السمانة غير لازم كيقرر خاطر زيد سوندويتش وزميل غيرها باش سنايو نفتيد الحاجة يجينا ديالي وزميل غيرها لا غالب سيما ناتشر كي ضربان يمولانيو كي ضرب يما خاصها كي بابو غيرها ما كي ضرب يما ضرب يدير لا تيميديتي توتال الور خزراتنا سالوه كي باش راح فرنسا تلقى ناضي برا وزميل غيرها باش سينايو خاصيدا سوندويتش وزميل غيرها يمو قريت بيعسونا إنك كرفد غالما توفيض يماني أودي رناس سندسة أودي رناس سندسة تطفاك كي جو لو برون دون مي برا جو في لومبراسي سينير ميرسي تا في دو موا ان هوم سونس بروبر دو تيرم إنك كانت تدور لا سي تو تيا تا باروليل والناس لا حد هو الفيزا الوقت الفيزا يسهل إنك شيش رانك زميت هذيك فغاد سينايا مثلا تازلي يوزلها تفغى طاكسي روح على الجي
اتصل وخام خالتي جي باسي لا نوي لوندومان 7 du matin الوقتني لو كونسولا دو فرانس الذي تحت شهداء نسيغ دي باب الواد صبغ تحت شهداء رابيد جي ديبوزي مون باسبور جي مون فيزا وغير تفاضل طاكسي ارتيزي وزوز لي زابريميدي ديني قلتي لي 14 الوناس تندير بينالتي الميدي الحق كان سافا ناس سافا ناس ولكن باسبور كاع شو نشرح يعني كبابا يعني الشيطان نكورو من غير هكا كيتير الكتريسيتي رحم ربي ناس كان نروح إن هذا لا عمار لكن كاين مازال 4 جور ذاكي سي شغل دون 4 جور نروح ناس هينك بلا ربي ثورة روح شوف ثاني ضي داود الفيزا نروح ثورة 4 جور ولا 4 جور ثورة يتصاصا إنك حبس أنا كنتنفرو تو تسويت بيرسونال أنا سي رشيد زنجابي كيت كان بابي انستيلو في كاس دم بلوك نوت يورا دينا لادريس de la part de Jonas Matov, etc. روح j'arrive. Dans 4 jours j'arrive. 3-4 jours si je me rappelle bien. لحقات قيمة 4 أيام مني تفاضل درس ديال الايروبور والسينارة ابريد السينارة سقسي غلاشي وقتنا ولاش الانترنت بويدا الميدا مكاني وفيها ديوان اديني غير سميتو صاكي نيغتي ديجا داودا ان انسيان شونتور ان انسيان ريفوليسيونير قرنا زيزي عليه نبيني دوالا يا ساتاه لو انا سيدي شقاني في كيسة خامت صا رجع 3 أيام من 4 أيام جورا كي ترقيك هذا في ليتي راه كدبا ثورا في كذا توالي نو ني براسك 2000 بيرسون دي تابعان يا راسك كدبا جي با لو دروا دو مونتير جو با مونتور شنو سانسير لو 4 أيام جور جي كومونسي فريمون مينيرفي ناس وقال خدايين يم كخدمه انا ما كيس دو ميردا قال فات سواني روح تزداوي مففح نوانيك بغا ندير واكل قبل العبس او يتففح نون لا بسيكاتري ماشي كوما دينا فات سواني ديكاجينا دينا تفهملت نون دينا الرب ما يكون يدير كازنا يا دينا الرب او حمل عطيني رقم لايف لوان دي كومونتير باش تقرا غير بور كو شوا با ديستابيليزي يعني ثاني يجو سور سا جعلنا ديستابيليزي لا ميروش اللي كنكون نرقم غا ونطيحها mais jamais vous allez réussir à me déstabiliser. D'accord? Voilà que vraiment c'est le sujet. Voilà le côté تفهم. Mais sauf mais c'est le sujet. والله راه ميروسا سي لا بيت نوار دو ماك. لا بيت نوار دو ماك. مو كنت بها غير المستعمر مكان دير لا كابتي جو مابيل با ميروس. فما كاين مثلا تكمل في الاولى صفر لها الدار وين. Alors le 4e jour, j'ai commencé vraiment à paniquer, j'avais plus d'argent, je vais faire comment? ترافيرسيغ دمر شينين شاتو روج كل ما دار ثورة ديني داريني مطاول المثوالة جين لي بوت الكاسكيت أين كان داث لحوضك يا كي قريت الحوغ لاجونس هاد كونفيرميرمون بياس كادو غير تموت وزمير غير تصادي برا ها هو امبوسيبل انا هي كنتوري قيمة رورس الميدا سنية الوناس ذاين سي بون زمرا يماني Je vais vous raconter une histoire que j'ai vécue avec Matoub. وليش كنت عايش نكيني وطون كاميروش حسب على الناس ذا حبيبة je ne savais pas que الناس يحسب يدي قماس ولا من لا ديفيرونس كي نحسب ذا حبيب ازيغ لي تساو فون دو سون كور يحسب يدي قماس تفرغ على فلاو كي الخوف j'étais dans une soirée نتا يبريباري سون كونسير غادي يغني موبير ميتواليتي سيتي فوندردي سوار نو سيتي سامدي سوار نتا كانت ديمونش غادي يغني الوغ كاين سامدي سوار يبوي وضو j'étais dans un endroit c'est vrai j'ai rencontré du monde j'ai commencé vraiment à être apprécié par les Kabyles de France وروحها تبوي الهوا روحها وكشي مغارة سخان
كلشي مغالى روح غندير النظام وكلشي مغالى سون رونطري دون لي ديتاي وفي غير مالي اش يعني توريما واش ساولا غير على لوطيل هذا سيني وديك تشم غير باسكو حسبها دا حبيب زي غنكيني دين الروب زي غنتا بور لوي سوي سون بتي فرير تولام شو تقيمين ديال المخ بومنان ايت مثلا سوس كان بابا ميت ستوت لا نوي يتصبو دا لا ريسيبسيون اسي خما كاو ريسيبسيونيست ديكشي مراه اوا وش سينا لا ثمورت نغانت اوا شاطو روج اوا الى ان بروبليم تدير والله ما يطس يرا الى في ان كونسير الحقاد à 7h du matin. Imaginez-vous que je m'en à 7h du matin, ou derrière les escaliers, ou faire des soupes d'encore une fois. On s'est croisé dans les escaliers, soupes pour demander d'après moi. Il m'a croisé, c'est vrai, il m'a engueulé. Quand il m'a engueulé, je l'ai pris dans mes bras. J'ai ressenti vraiment cette fraternité. Tout en autre tu sais que j'ai un concert. Pour moi, ce n'est plus un ami. C'est un frère. C'est un frère. ديما يجما كيهز يتخمم راه فداك كاين يوقاد مسكين في الليل ولا اثنتورا لا فري ماج ديرو الناس ماتوب الناس ماتوب سي ان كا سانسير سي ان كا حملناك ثمور تقبيليت خاصة كان اكو لي بوليتيكا راكي اكو لي غوانا راكي دو لا بوليتيك يكتايشين فارور القبيله راسا راسكا كرهنتاكو ولا شوني تيحمل باسكو تسارثنا ريمو كان نساني قارصنا لا فيريتي اكن ملان ولاش ديك سنوني حمل المعطوب نكاون تيديني مالكا اي بون تيمونيي مالكا مسكين il a vécu l'enfer avec eux. Tout le monde qui essaye de manipuler la fondation à sa manière pour exploiter l'image de l'ONAS Matoub. Mais l'image de l'ONAS Matoub était inexploitable. Il n'y a personne qui peut exploiter l'ONAS Matoub. Il n'y a personne. Surtout Wagi. سكر غطينا سنين القبائل كرهت. اغرو الزمردة تصاود الكراج اسير الدرقاستي كدي دونيتي سنتيني بلي مون انمي نيميرو 1 يسابيل Matoub l'ONAS. ان فري بونوم هكا كي كيهضر تحمل دار Matoub tu es en train d'exploiter sa mémoire مي القبائل فقناك سمحتي كان سير اون فيديو ذاكي لو كان تيدافا هذا هو تيتساعدي غا شو دينا Matoub فلاس تساعدها غا دو بليزيور فيديو الا بقى تيدافا هذا الفيديو هاكي باسكو elle est très intéressante. Moi tu dois faire la taguing parce que ça, que tu prépares mes lives, je suis spontané, je dis ce que j'ai à dire en toute franchise. Moi قلت القبائل أوي كذا ذاك يقارن ساكي l'ONAS Matoub ففح le même combat, jamais de la vie. كون تدين إنها الدين العيف ستزدي ذاك ماشي تسكت ولا قد تدافع غير تماك Quand on veut jouer à la roulette russe, on dresse le canon sur sa propre pompe. On ne pointe pas le canon sur notre tête. Quand il a voulu lancer l'ultimatum, après Siniqar, l'ultimatum, on m'a forcé à le lancer. Et maintenant, dans le Siniqar, ce n'est pas le GIA et Yeboun, ce sont les militants du RCD. Alors que, donc, le Farhat, il est Yebounien. Le Farhat, à l'époque, il était dans le RCD. Voilà. Asdena, c'est pas pour réveiller un petit peu les consciences.
Il y a un autre Farhat. Farhat, il a joué à la roulette russe avec ma tête. Normalement, la roulette russe, quand on veut jouer à la roulette russe, on dresse le canon sur sa propre pompe. On ne pointe pas le canon sur notre tête. Quand il a bien lancé l'ultimatum, après l'ultimatum, on m'a forcé à le lancer. Et maintenant, dans le Sénégal, ce n'est pas le GIE qui boum, ce sont les militants du RCD, alors que, donc, Farhat, il est connu. Farhat, à l'époque, il était dans le RCD. مثلا وكي هضرنا كاكي ثورة ذا نواث ذرونا سمعتو ماشي ذا ميروشكم. Vous êtes bien d'accord? تيخنا ناسين بواكي تيخنا ناسين بواكي تولا مثنتولا ام كان غوميطاج الشغل فال بون ما طب وين تسمي عن باسكو ففاح le moment où il sait t'es exploitable pour récupérer quelques personnes sur ton dos, il le fera. Le moment, pour lui, il voit autre chose. Il sait que tu sers à rien, il te jette. وكيد ففاح فكثي دنيغا وانتي دا ففاح فكي ديون c'est les vrais militants de la cause berbère qui est actuellement ton ami. فكي ديون اش نسيولي عبد النور عبد السلام، نسيولي سالم شاكر، نسيولي وين حسن حرش، نظن اكو لي زانتيليكتوال وكذا كي حمل انت مرتق بريد خيريك المليار دو فوا انو كيحملن فكيدان انتيليكتوال كيحملن ولاش وكيحملن دول لي زادوليسون تشقاض الحبس لي زادوليسون تشقاض الحبس يعجبك وين شتا pour qu'on parle de toi ولا ساقي لا عجب هذي ثوريت ميرسي مالكا انت خدم ضي كمام تين روبال تين فري فام ولا كالكو بيرسون كالك بيون اتعقد لك واش ازكى فرحتي الليل فهذا وليني غالي جون vous êtes très jeune dans un monde trop vieux الساقا تعقدهم ازكى فرحتي الليلة نكو قدر سلازكا ما ديالي ويزمير راه ديالي وريزمير راه ديالي سلازكا مي رمارك فوتر سلوغان اللي تراكلا الساعة نقولو زكا مي سلازكا ويزمير راه ديالي سي با بوسيبل تقبالي تسع روايز تقبالي تسع وقادي تيحملن تقبالي تسع قادو نسوال راه إذا من سوالا ما يتمثل لاريستاسيون دو بوعزيز يتشبيبه يخمدين ديكلاراسيون في الناس اي بورتون اين يخدم بوعزيز يتشبيب ذي الماك ولا شكون اللي تيخدم لا كراف دو كارطابل بوعزيز يتشبيب يقيم برو دانون يغرا راه الوقت انا تي اتيديون الساكوتي ديو ديرها راه ميم با مي باش يسقي طابو جي كونتاكتي لي انستونس انترناسيونال يخدم السينما ربو تيخدم راه ففاح je parle toujours de ففاح je suis là à te combattre jusqu'au bout. T'as joué le même jeu que t'as joué avec Mato Belounas. Tu veux jouer avec moi, mais moi je suis plus déterminé. فقعك lave les militants. T'es chien. فقعك. alors كاين قمة ذا مسمار وكسباط ما تموثض ماشي فيزيكمون انا ما تموثض بوليتيكمون دي مرتق ويلي كان غيرها كل ما يتندير الصفقة ذا ما تطفيك كل ما يتندير تشاركت الصفقة ذا ما تطفيك السخنون نساكو مازالك سخنون زعما يتمثل اللي على فاز فينال لما كي على فاز فينال اللي اون تران دو فيفر سي ديرني جور خلقنا وانت في زارت شي مسواني وقلت كان مكيسني في كان لوردر وقلت كان هاي غرت لي كومونتير
هاكو فات سوانيي فرحتي وندير انا كاكي قارتاس فات سوانيي بور me déstabiliser لا خاصها تروح هاد سوانيا مي با دون لوبيتال بسيكاتريك دو فرحات مهني سافا كوم سا نكوش كاع غير غاساكي إمغبان الحبس ففاحش قايثن فنشور الحبس خلي زو نو سون مساكيت يقاضون زرارة سو الكالبي كيفو دونسي ثلاثني تشقا يون ولا ما شقا الخوض راه قراوليو مسكين لها غالب اسمي سيغا بروبلامي ذا سنا لك سرول ماشو ستين سن راه ميم با تيدا دراسي ولا سرول نقرا غا السرول لانك خوذي راه قراولي ولا لانديبوندونتيست l'étudiant à l'université de Bijaya, Sergio Zemmour, il n'a jamais été à l'université. Il n'a aucun diplôme universitaire. اسمي يرقم الغاشي يتمناسي الغاشي باسكو تشقع ناس ياكي 200 اورو هاكو لي ميليتون يقرقمنا كان دي تمور تي سون بايي بار لو ماك 200 اورو بار موا سي هاكو لي دوسي سي نو فوز انكيتي با مازال الميتوريتي تبدا القراءة الوغ قبل هادي غالي الحبس خضير ميليتون دو ماك اسمي غادي رانت انديبوندونتيست ولا من لعب رانت انديبوندونتيست pour salir les indépendantistes où je fais partie. Pour salir les indépendantistes. C'est pour cette raison c'est de Bouin Bouazizé Tchoubib. Est-ce qu'il a dit un mot sur Bouazizé Tchoubib? Il veut l'image Aguin, il dit le pouvoir algérien de terrorisme en Kabylie, l'effacer. Au niveau du market, c'est les indépendantistes. واللي تروح ذا السيول مسكي ديفا كي نهضر افيك بروف حتى تغرم هذا السيول اش هضر وراح توالم سات استراتيجي ديفيتي دو بارلي سو بوازيزي تشبيب دو بروندر ركاز ولي كثره في الطابله اغرو يهضر انا pour se justifier au niveau du pouvoir algérien non on connaît on est des pacifiques on n'a rien à voir avec ces extrémistes indépendantistes, pas maquistes, indépendantistes ont il y a un jeu de mots entre indépendantiste et maquiste, c'est deux choses différentes, c'est le jour et la nuit. Voilà la carte qui veut jouer Fatah maintenant. C'est pour trouver un moyen, soi-disant pour parler des instants aux يعرقي ولادي مسرين عرقني ما هضره في العوائر من كذاك وزانستونسيون انترناسيونال هذا سنيني زعما زانستونس انترناسيونال هذا سنيني زعما لي زانديبوندونتيست سوا حقرون لي ماكي سوا حقرون دي تموت il veut le prestige mais tu n'existes pas en Kabylie monsieur Fafa القبائل سنك قرا moi qui signe plus سلام غساقي j'aurais aimé croyez-moi mes chers frères et sœurs j'aurais aimé aujourd'hui, comme je garde un milliard de messages publiquement, j'aurais aimé aujourd'hui, Monsieur Fafa, et sur le courage Gergez, le 25 juin, c'est le jour de l'assassinat de notre rebelle, Chadini, qui est مثلا ظلمات ورقزاقي ميلان ذي دونيث تصل المال إذا تخدمها السقط ضربة سمحك يقبيليين تقبيليين في المال إذا تخدمها جي مسوانيي ولا كان بلا أتا ويلاقي يروح ينسي فهذه ذا في ماني كذا هذه ياقشون هي ماكيست ياقشون كذا كحليا كيني كذا رقاز كنت جمير مارا نكا كنت سدروشة ولا ماذا le même commentaire ça c'est l'ordre de Fatah قارتاش فات سوانيين هيا غيول وكلش بور ديستابيليزي سكوتا تكتب ماكا كي ثرنومي ديال الكوراج والله هذا كنت صدق ديال
Alors, j'aurais aimé aujourd'hui. Tu vois, je ne sujet jamais. Carrefour de Séguin, la cam, c'est de ma faute. Parce que j'ai pas les moyens techniques qu'il fallait. J'avais pas mon micro pour m'éloigner. Moi, c'est pas grave. Alors, Séguin, logiquement, ما كاينيش النية. هاد سير un grand portrait de Mato بالوناس تقيم لا جنو هذا سيني باردون مات. سي راك سمسخا غيمانيو. حاشا ثوني ضرق يقيم فلاس. ما كاين اللي سينا والناس قالت لا شونسون. إني السكسي كي نفرو دي ضرني كي يخفيك ترتفرات. الناس تزيت ندير ربقيك. كشمني اللي بغيت تمرر ثايا غيولة. كاك تديريها. كاك تدفاكا ففا. كاك تدفاكا. Il l'a pas fait. توري مثلا ساكي خمدين ديكلاراسيون على ميمور ديال لوناس ماتو توالمت. القبيلة كويتا دين الرب. توالم انت ساكي ضربي. Le roi de la Kabylie. Tu es le roi de toi-même. La Kabylie te considère même pas. Tu n'existes. Tu es insignifiant et مرتقد. وين هما دينا فحاكيني بسم الله الرحمن الرحيم. ولا من l'hypocrisie. Jamais هضر في d'études d'opinion. Compris خذ راكلاوليو. Jamais هضر la boise de Tchébé parce que c'est la date vraiment la plus sacrée des مرتقد. C'est l'assassinat de Lounas Matoub. Il est de Mosaki. Répondez Dalimakis, répondez-moi. Répondez-moi, soyons des hommes. Il a de Segawal. Bismillah. Parce que l'on a tout bien resté. On a tout bien سخنون سي. يتمزرك سخنون ça plus ça ففاح. أمشيتش. أم tes esclaves au sens propre du terme. Terminé de deux sujets les plus importants d'Hadra Filassen. Youn, un grand militant. سمحتي كان un grand militant de la cause berbère et kabyle. Un vrai militant du MAC. شكرا واش عليك واكي قرناس نادير شبابي نسيدي عيش نادير كين سميك شمال موفمون il avait que 22 ans un militant très sincère. Moi j'ai vécu une histoire avec lui en 2018 quand j'avais pris ma décision de rentrer au bled pour rendre hommage à Matouba. Majid Agad a organisé un concert. Rohand, Ayaoui, c'est l'aéroport. Nadir, il bouille de quoi? Il bouille de quoi? Les voitures. C'est le contrôle de l'Issiqarno Stéphane de l'aéroport. Nadir, tu veux en témoigner? Fais un commentaire. jamais هضرات فلاس هذاك هضرها فلاس كنت تجا في التمثال كي مقرانين تجا في انت باغي سنام كيثني كاثر alors Nadir et Brod avec 7 ou 8 voitures كشمت على l'aéroport بغانا يحبسن mais ils étaient dans l'obligation de me libérer le moment mes frères يخدم هكا كي نادير ولا ونطرطون تفنن دي ميليتونس كشمت على الكوميساريا مثال يصدم السنة الكوميساريا نيس بلار برد الدفاع مروش هاد الكراي دونتورا ديال الايروبور كروي ils l'ont libéré devant mes yeux ناس انا درت دروشه نفرد سينا تاخد على الباركينغ كانت فري فواتور الجماع اللي كتالي داكو دي طوموبيل كوسين غارة نقدر ندير ناس نو امي روش هادي لا افيك موا في لا فواتور ولي غدي لا فواتور نادر نلحق لو بروميي باراج ضمن داك ضمن لا سيكوريتي ميليتير قسم حبسنا غاب ils ont rien compris cette font les voitures يغير فدنا دايره فوسيس بالدلوه معنا les services algériens étaient dans l'obligation de nous libérer نروح دانمي سيدي عايش نقدر سيدي عايش شنو فهاد طردقس لي ميليتا بسم الله لي ميليتا بسم الله اللي قاد يوم من الففاع
يبغى دي دوكو دينا دايره الميدا خام. Il a toujours resté mon petit frère, universitaire, un homme de principe, un homme déterminé. يظل شو يخدم يولا الباطل يخدم الماك دي تموت يولا لا مانيبيولاسيون دو ماك دي تموت يظل لي t'avais vraiment pris sa bonne décision de démissionner. يسدروشيتني ظلي. Je l'ai partagé sa démission, Nias. Bravo frère, t'as pris une très très bonne décision de t'éloigner de ces terroristes. C'est des terroristes. Nadiragma, tu es jeune, tu as tout un avenir devant toi. Tu es un militant. Tu es quelqu'un qui s'est battu, qui va continuer à se battre pour la liberté du peuple, pour un état de droit. Reste comme tu es. Éloigne-toi de ces clochards, de la Kabylie, le Makanavad. Éloigne-toi. Ça, c'est de la clochardisation au sens propre du terme sur le plan politique. Je suis là, Nadir, je suis là à te soutenir. Tu es un frère, tu resteras toujours un frère. Ne fais pas attention surtout aux commentaires de ces imbéciles. Ils vont te traiter tous les noms, ils vont t'accuser. Et ils ont que ça à faire. Hein. Alors que les militants du MAC hamlin les accusations. Dagi سان. نكتورا وندور على شغل كاع ابري. ساكي خاطر يضل بيجي غثان. كيما وضع لي 18 الزيدان. نك جو te pousser. اكي لعبها في المورال ما تبضها لي 18 ما الصغلي ضيي ذا بينالتي ما تجي ضيا ذا ماركي يلا لي ماركي غاسنا بوت او تديناو بها لاف كوما ميروشي مارك سي بوت وعراغا في اللون في اللون والنهار كون الصغار هكا مثلا او نعاود هكا او الخما اعاده التربيه كنيس قارن نستعرف فافا كنت كنقروك الحيض اتكرخذي القبائل فقنا كاع القبائل زران داشوك با معليش نادي courage sois bonhomme reste que je suis arrivé à 2,5 millions d'insultes et de commentaires mais carrément ça m'impressionne même pas وتحرك انا نزدا دوك خرو وتحرك انا parce que je connais leur mentalité d'extrémistes, de terroristes. Ils ne m'impressionnent pas. Au contraire, quand je sur les réseaux sociaux, je ne fais pas le travail, je ne le fais pas pour moi. Moi, j'ai rien à foutre. Je le fais pour mes frères et sœurs kabyles qui ne tombent pas dans le panneau. Regardez les commentaires. Regardez de chaque live. Lisez les commentaires du MAC. C'est à vous. Les militants de Fafa, c'est à vous de lire. غير في يدين الرب في الجاتن وين خاص تورك ما تفاصي غير لي كومونتير حمل غاس تواليم من لور كومبورتمون d'extrémistes, de terroristes. C'est des terroristes. Le Makanavad est un mouvement terroriste, psychologique et moral. Je sais de quoi je parle. Ils sont en train de terroriser la Kabylie pour l'existence d'une merde dans la politique kabyle. C'est qu'une merde. C'est qu'une merde cette personne. Il veut exister بالعربي. اويت مثلا فهمتي ما نونش طوح غراتي لي كومونتير وتنتفاسي غير في الجيت نون. Voilà. Le dernier message que je tiens vraiment à vous passer. C'est voilà évolué. Ce qui s'est passé juste hier. Là, c'est très grave. C'est très, très, très grave. Le garde-corps de monsieur Fafah. Je ne mâche pas mes mots. Le garde-corps de Fafah, il est يون
enregistrer ces messages. Jamais ça a donné parce qu'il y a beaucoup de vulgarité. Le garde-corps قرص بوج معاه. يساوليه دون بريفي يطيحيه ديما مناسي. J'ai laissé son message de côté. ما وضع الجزائر. ما وضع الجزائر. كرواي moi, j'ai pas de marche arrière. خاص يدير كيما ما نكون ويقد يحملن. معليش باسكو توجرها. يما توالى غيرها. الشميثة مي قاعدة كاركمنتيد. يضرح هاكا اللي شانا الجزائريين. باش سندينا غدا شويه نلعب معاك سميتي كادياس سميتي ييني والهوان من كايني لا كابيلي جو لاي دون مون كور فيف ما كابيلي ترقم مدبابه يا غادي نفذر قذرار في اللون يا دين ربي باش العويره ممكن تهضر باش ففح اقجون نففح اقجون نففح هذه هضرت قبيله كراسها مون بير ففح الاقجون j'assume mes responsabilités. Il y a des robes. Il y a des coup. Le même coup qu'il y a des pour s'en débarrasser de moi. Hein? D'avoir des relations avec Rachid, il faut s'en débarrasser de Améroge. Tu ne peux pas t'en débarrasser de moi. Je suis ta bombe atomique. Extravagant éternellement. Tu es un menteur. Fafah, tu es un menteur. Tu es là pour ramasser de l'argent. Tu es là pour arnaquer des Kabyles. T'as jamais travaillé. T'as jamais eu une fiche de paye. T'as jamais été un homme. ما تشلل كي تصير خصد ذي الموفمون كابيل تصير خصدك قبايليين وكنت قبايليين يدي قربن روريك لكن ثوالي يون يتو ديباس انتيليكتويلمون استكزم ذي دارنيز ففاح tu connu ففاح tu connu. Et tu m'as envoyé ton garde-chien là. Toi tu mérites des gardes-corps. أنا نفضل باري وحدك ما إلا وين كيديروا لنا هذاك شاقرو. قالك تلعب ضل بلوت تلعب ضل البوكر دي مونتر. بولفار شونزي. قالك دير القهوة تسمونطر دير القهوة مقجون. إلا وين دار هكا كيوت. لي طالجيري سانتيريس با توا. زغران بلي tu pèses rien. Tu pèses rien. Tu pas... Ouais, Rachid, oui, c'est un problème pour les Algériens. Mais toi, tu n'existes pas. C'est pour ça que tu veux... Hein? Tu veux t'appuyer un petit peu sur Rachid Dhina et Zetot pour exister. Tu n'existes pas. Le mât qui n'existe pas au niveau du pouvoir algérien, c'est moi qui vous le dis. Bon. الوقت نبوتاف الوقت الجنرال توفيق c'est notre technique. Il a fait sa place. Mais Thura. C'est la mécanique. C'est la mécanique. Je vous garantis. Actuellement, le pouvoir algérien, le gouvernement algérien, c'est le dernier état jamais de rez-de-chaussée ou de la Qabaïlite. Ça vous va? Jalmoun Zararana. N'sa à l'eau. Il existe à l'eau. Alors, اسمك ما في درندنا ما كنو درندا قجونا ففا. La Kabylie se porte super bien. لو كان ماشي ديكيتش يدي خلق الله ان. لو كان ماشي ديكيتش كشكان يقبايلينا لامور. قبايلي ساكي تعيشين دي بالسكرة دي الغواط دي عنبا دي ايلا مناس دي وهران دي جلفة. Il vit pas tranquillement. Ce qui est une mauvaise image. Ce qui est une mauvaise image. خلق الضيق وجاني السيلة في الغاشي يرقم الغاشي سون بيتيي. Vous inquiétez pas, j'ai beaucoup de dossiers. إذن كي لا غبل النسان. إذن كاثني محون دي ثمور تقبيليت mais avec votre soutien. J'ai besoin de vous. تسقوا الثرها. La stratégie de Fafah, c'est de la merde. وليد تورا وليد ما يسكت ديما ميروش وليد لي كومونتير اللي ماركيست يدير قبل مثلا يون دركاز يا ردي سميتو كل فوتي نسى ديميسيونير يون سور دي مليون ونتكليخد تشقى مرون الحباس نيثني هادي يخدم سميتي الزان سميتو الباس سمعتي بور سو تيرم يون سميتو الباس يون سميتو الزان يون سميتو تقرفة يون سميتو كوسايلة mais
jamais sa photo, jamais son propre nom. بلي شتا يا غيولة قبايلي تعيشين دي دمورت إنا غفافة تاخذ الحبس واقي هاديك شمال الجزائر في مسوانية يا غيولة كان هذا ولا لي كومونتير لا شفتها في لاكار الله راك ولا في قجناك غير في لي كومونتير نسن كسكي ديما ويستعمل ثاني القبائل ولا ثمايون ديك السندار كاز أوني قارني يوانا يرد يسميس على فوتو ينس على فوتو براويس جامع يا حراج يتعيشي دي فرنسا لا فرنسا ستك لا بونسيون لا فرنسا ستك سورديا لا فرنسا غتتعاون شو سيرا بيف لا كابيلي روح ثقلاوذا أحد حروف لونه وقرايل هنا الله يخمك كيدي شكويس قايلك روح تمثل روح حذر في الرونو سي ان موفمون حق ربي يتمثل كرواي موا الشيخ فنون حقينا هاتسبا سي ان موفمون كي فا ديتروير فوز اونفون او كذا الفقراء لو موفمون يتمن ثرا وندقرها ما ثم مي ماشي اللي ركزني تفهم رحت تشوالي من لا رياليتي اون فاس وليتي وين داقي لماك يسنعت التقادم ديس نايف كادي سميس نصح سو سون بروفيل جامي باسكو يزرا شوي خدام يتعشي دي فرنسا يتعشي دي كندا موري خدمة راه يسال لي زاد سوسيال الرويسة قارن ما درونوش قاعد سنة الحبس ولا ما كيخدم ففاح يا لا تمثالو بغير الدنيا ترجع بلو تار مي دي فوا كيحموه تقول غاد الشوا يجي با الدروا باسكو سي توت ان دوسي كي سبريبار ينسنا شحال هاكي اففاح je te défie de toi au dernier de tes militants responsables de GPK ديالك وديدي اللايف الي تاع شقرا كنت احليمات الي داك وديدي اللايف كسا سروال كي دابا تيدت باسكو الكذوبه ثاني كيف نتفضحها قاردي غاك تصل السلعه قاردي غاك تصل لي كارتوش وراك تدفكا باسكو زي طبع بالله Il y a toute une structure derrière moi qui essaie par tous les moyens de manipuler la situation, mais avec moi, monsieur Fafa, tu passes pas. Alors, il مثلا واش تقول ظهر ولا ففاح حشرات ولد ففاح ذا لابوبال ففاح ذا الريحة le Mac c'est le malheur de la Kabylie et le Mac هذا وني قرا ساقي ولا ما كتنسيستي سي ديرني طون قاعد تاخدي دري ما انت بزرت j'en suis sûr et certain هذه الدنيا et j'assume mes responsabilités soit pour prendre quelques millions d'euros et de disparaître soit pour acheter les armes de terroriser la Kabylie faites très attention خاطر ما تفكمي سورديين un virement bancaire ادي فاني باس ادي فان Il y a des informaticiens, c'est des génies, hein. À des deux ismiques. Faites très attention. Il y a deux choses. Soit pour prendre l'argent et de disparaître, comme maintenant 63, et soit pour financer les militants à prendre les armes, à terroriser la Kabylie. أثر البروجي نزل ولاش دوطر بروجي ولاش دوطر بروجي لور اوبجيكتيف سي بيان سا يوديك سنت وجميل غادي نغدا نتا مي يوديك سنت سوا دو بروندر لارجون ففاح il va vivre toute ça non remarque il n'a pas besoin logiquement il n'a pas besoin il a un café à 2 900 000 €. Dernièrement on a 600 milliards j'étais hors de moi 60 milliards. Il a un café à Paris qui coûte 60 milliards, l'équivalent de 60 milliards en dinars algériens, qui a les statuts, qui a un collège. Écoute, ça sur ma page. Je mens pas. 2 900 000 €,
C'est pas donné à n'importe qui d'avoir un café sur Paris à 2 900 000 €. Maintenant, les frais d'enregistrement à 4 millions d'euros. Ce qui fait, c'est l'équivalent minimum de 100 milliards en dinars algériens. Là, on est bien d'accord. Alors, tu vas dire les menaces. Le garde-corps de M. Fafah, اسمه سواقين جوبا، اسمه جوبا عامر خوجة، يسال قهوة ذاكي دي باري ولا انت، يظل شاري يخدم، يظل لا مناسي لا ديفا. يا دينا الرب، يا دينا الرب، فهمتي دا القبايل ميرا مكناش ثم زورو تمطوط سي السنة ذول تمثنا. Tu la menaces? Tu la menaces? J'ai un bras très long. كنت قرأ الميساج انتقرا بالسيارة، il n'est pas à ma disposition. كشمت لاباج ميرا مقناش، كشمت لاباج داميروش هذه تبارطاجيها tout à l'heure. ميرا مكناش سي با ليسي فير، il a partagé ses menaces. واقي قرناس جوبا عامر خوجة. فهمك؟ يمناسي ميرا مكناش اني جي ان برا تري لون. جوبا عامر خوجة سناك تري بيان. Tu étais mon ex-ami. Sans rire, tu sais à qui t'as affaire. Ok? Sans commentaire. تغدى كان قهوة. القهوة نبدات سوا. على كارد اليوم de toute façon الارondيسمون لا ماش فيه. تعرف لون ميز مراون دوالا دراسة وكي تبارطاجيها. تمنى هذاك الشيء اللي تمطوط. إذا قبالي شتي نتناغ قبالي إذا تمنى تقشيش. ثينا ذولت ما كيا غيولة. ثينا ذولت ما كزايلة. السويض نقولهاش لا كلوشارديزاسيون دو ماك. ذي الكلوشارا كالمالانا. كتولي عندي لي برامج خدمان هاك لي ميليتون. لي كادر با لي ميليتون، لي كادر دو ماك. القهوة هاتنا كان. كاسنا لا الكل درك من القبال. ذاكي. Le politique il se limite à ça. Que c'est pas pour me justifier, j'emmerde le monde. J'ai arrêté l'alcool depuis longtemps. C'est vrai, je bois de temps en temps comme ça avec des amis, mais sans plus. Moi je sais boire. Je sais c'est quoi l'alcool. Je bois pas le moral à l'alcool. Alors hier, monsieur le garde-corps de Fafah, Juba Markhouja, il a menacé, c'est grave, c'est grave. Tout à l'heure, j'ai un changement de message entre nous, t'inquiète pas, toute la Kabylie est derrière toi, toute la Kabylie est derrière toi. انت تبارطاجي تروح كان لا باج ميرا مكناش تولي ما شو داتينا إني جام برا تخي لون. Monsieur Juba عمر خوجة تام برا تخي لون. كان نشوفو الكوزين يكبوين سمانا كاع الهز يختم زافي برا تري لون. يناتي تيميس حتولي ميورا ils ont un bras très long. Vous savez c'est quoi un bras très long? Ça se comprend. Ça se comprend غير قد الخمان دي سايد مثل. وكذاكي قارن ونا un bras très long on a dit. Mais qu'il y en a un bras très long, c'est que tu es proche de Tebboune. Et les services de sécurité algériens. Mesquinte, mais mknash. Je vous demande mes chers fans, on est à 1300 personnes qui suivent. لا نير شقاثاس لي ميساج اللي كانوا تقليب ثلاث اللي كاين زمرا يمانيو ما موثا مضلتي لكن ما وتمت ثارا قبل هذه مثل ماك مي مثل ماك هذا مثل جيني خيان نفوت جي بلو دو في الرانيين انا مي وتخمم غير في دونيتيو ذوي كذا كي ضغبليو المنفع وي كذا كي سي لا كابيلي ما موثا معليش مي شير فرير سير قلبت سو لي ريزو سوسيو ميرا مكناش سوتوني لا اكتسفوت لا نينون سماتون عزيزا اديلا تمطوط ذولت مثلا تقبيليت يميريت با
cet harcèlement. Il ne mérite pas cet harcèlement. C'est une combattante. Alors, mesquin, tu connais ces insultes de la part d'un garde-corps d'un chien. C'est un chien. Fafah est un chien. Au sens propre du terme. أمريوف هذه نغاك les intellectuels kabyles باش هادي يقيم نتا الركاز. Alors أمزروي كساكي سما كيب ركاز. أمزروي كيرذل أرتمور تقبيل. Alors ce Juba, l'après-midi menace. Mais مكناش. ثرنا الدنيا لا شوز لا بلو سيريوز باش هادي زرع ميروش داركاز خيريت الكارد كور دان شيان الكارد كور دان شيان اكوريغ ما يقارن منيا انا واذا ميروش وين يموتنا كنقذرار وين دي جانا اكوجي لمناك هاي ما تازيست هاي ما بياتوناما زرما ردت هنا ميرش الروبل après لو الناس ما توبسي موا ونسادي غير على ميساجي ديجا باسكو سي ترو فولغار يمسليني مقرنا فيما ثورا جاش خدمة انت سوليت زعما اون بريفي pour m'intimider Venise dit non ففح parce qu'il n'y a même pas 15 jours de ça, il y a une table ronde, une réunion, les propos très dangereux de m'éliminer en présence de Fafah, un certain Jimmy, ou de Juba Yagé. Je voudrais l'avoir immédiatement. J'ai du monde plus que. Moi, je suis relevant d'RS. J'ai du monde partout. Je voudrais l'avoir à droite, Velas. Mais on défcara les détails فنجا. ذي النهار ذي الشروق ذي اليو ام تي في اكو لي زالجيريان ازرن بلي لما كيتا موفمون تيروريست كاع على فيها لما فزعما شا خمايت مثل هذا وليت سيدا ولا مثيت جيبا ولي بيان داكور ولا مدير نيميرو ثور هذا السوله ماذا ركاز دي ريبوندي اي قبايليين هذا لازم يخدمها ميروس الخدمه سي ليسان سيرا ميروس هذا وليت à des répondants les menaces du cas خمّا le haut-parleur Bonjour, vous êtes sur la messagerie orange de... Bonjour, laissez-moi un message, je vous rappelle, merci. Veuillez laisser votre message après le bip. Ouais, monsieur Juba, je te laisse un message devant 1200 personnes qui sont à l'antenne par rapport à tes menaces d'hier, où tu as insulté ma mère de 3h30 du matin jusqu'à 5h du matin. Tu n'as pas arrêté de m'appeler, d'accord? Je t'ai pas répondu. Je t'ai répondu une fois. Après, je t'ai laissé appeler. Tu m'as insulté. Insulte-moi devant tous les Kabyles. Juba, مرخوجة garde corps de Fafah. وليت هي تمثل. أقلت تجرى ميزان. أقلك القبيلك ولا كده. إنسي Fafah. خدم غير كونري. سولا غاسي ودرويشني. هذا هو شو يضران. وليت دا القبائل وليت. جوبا. جوبا. ريبوندي دا دوالي للقبائل. للتيروريزم من هنا داكولي سوا. هذا مك تسواقني رقازنا القبائل. هذا مك تسواقني رقاز انت رقزة. القبائل تيدت. Il m'a traité de tous les noms. Cet imbécile. Garde-corps de Fafah. Il a deuxième garde-corps ولا وتسادير وجماعة وتسادير لي ميساج نتقدر هاكا فكامي يسم ماشي نكا كني سمسان كنت صغير انا ذاق جونا من وذني كلميست فمي تربا كنت سادير لي ميساج نسيت كرهم مشي يدي طيح سيما مسكين
تا مغبون تو صغار دينا راب إما شو كيبوينا الغرز كذا ذاوك رقمي ذاك إما شو كيبوينا الغرز أشي كيبوينا ريما لا كي هضر في المسريد هضر في شلاضة هضر هذيك بوليتيكمون أتاك موا بوليتيكمون إلا بوسيت ولا مرقمايا ونكلي تضري دو فوا تضري دو فوا تضري avec حميدة كسال إلا توشا ما مير رقمات سيماس ساقين حقر برد زمرار ذا السمحة باسكو جامي يضرب في السماح جامي يضرب بغا السماح جامي من هدر دي تليفون يفاق باللي يغلط يغلى مقما والله يغلى مقما باسكو حميد سي كيلكان كي فو que du bonheur pour la Kabylie. Il a ses tendances شوية islamiste, mais n'est pas islamiste. J'avoue, au départ, moi je l'ai pris pour un intégriste, mais avec le temps, j'ai discuté avec lui, je sais comment il est. Il n'a rien à voir. Il n'a rien à voir. سمحغاس. خاصك نرقمي يدير قم ديما سمحغاس parce qu'il n'a pas été loin. Il n'a pas été très loin sur cette affaire. Mais ils ont fait une table ronde pour éliminer Amero sur le sol français. C'est pour ça que j'ai la rage. Avec l'accord de Fafah. Si Fafah lui-même, ici, quand est-ce que tu vas l'éliminer? يبغي de الأخبار. Mais تيجي والله ما هضر هذه في اللسن في لي ريزو سوسيو تيجي ذي النهار ذي البلاد ذي الان تي في لما كتسمح قاضي لا كبير انا كون نخدم على الخير تزنزم قروي الرشاد هالي ماكيستا وزاد الشين ديال كبير اذن كاوكن يمحون وتمتسات غير لما qu'il aura plus sa place انتي تمر تقريري إذا مقازة تقمات ترقل عليه لو أنا سقما روبوز تومبي tu as tout donné تفكر دي تقبيلي كن يبغو ففاح il a essayé de tout salir mais ici salir lui-même ففاح أما كان الدنيا وسنة قاعدة ندير بيبليكاسيون إلى سنين القبائل دبريفو فغث دارزوث غلقتي بردعان باش تفغل لي ديتوني نتا اونتر طون il a vu une photo entre deux gonzesses, deux belles filles autour de lui parce que c'est un malade de sexe, hein. Tout le monde le sait, tout le monde connaît son histoire. مازال إلا واش نحكو plus tard on laisse les choses à leur place. خماس دينا ناس occupez-vous de démerdez-vous plutôt pour libérer les détenus. Les femmes à Paris, je m'en occupe. Lui à Paris, il s'en occupe que des femmes. Hein. Vous pouvez être sûr. Il s'en occupe des femmes. Les belles filles surtout. Hein. Donc la femme, il faut qu'elle soit belle pour approcher le monsieur Fafa. D'accord? On connaît. On n'a rien à foutre de tout ça. C'est la Kabylie, c'est l'état de droit, c'est l'Algérie. C'est l'Algérie à Mazir et vive l'Algérie. J'ai oublié un truc. J'ai failli faire la bêtise. Moi, je suis une Argazaki, c'est un lâche. Ma conclusion serait marquée. Hier, je vous ai fait une publication. Avec ça. Ça c'est quoi? C'est le drapeau algérien, on est bien d'accord? Ce drapeau-là. C'est le drapeau de qui? C'est le drapeau de qui a dit en Europe? C'est le drapeau de Krim. C'est le drapeau de Aben Ramdan. C'est le drapeau d'Amirouche. C'est le drapeau de mon père. C'est le drapeau surtout des milliers et des centaines de milliers de Kabyles qui sont morts pour. Amirouche, c'est quelqu'un qui a toujours respecté tous les drapeaux du monde. Chaque drapeau d'un pays
Ah, il a été arraché avec du sang. Celui-là, il a été arraché avec du sang. Monsieur Fafah, il est à la poubelle. Je les ai provoqués, je le dis au fort, pour faire un test psychologique. La mentalité de ces terroristes maquistes. Je savais qu'ils allaient réagir. خماس de la photo avec ça. واقي مظل في اللاس الوناس ما عطوش واقي كمظل. واقي نوع في اللاس بابا. واقي يموت في اللاس بن رمضان. واقي يموت في اللاس ميروش. واقي يموت في اللاس زيروت يوسف. واقي يموت في اللاس أي تحمل. زرامي غريض لين يدخل على فوتويس. C'est là une page d'une maquiste chez le Canada. Il y a 15 jours de ça. تخدم dans live. Il a traité عبان رمضان الحسيني يتحمد ذي الخباثة يغاضي الحبيب مثلا. Je ne peux pas. Mais وحديت مثلا دير الرب. Je ne peux rien faire tout seul. Aidez-moi. Vous êtes où la famille de عبان رمضان? نغوت ولا مار الله يباقي بالك ولا مار. Je vous accuse pas. Mais لقد تقلب ما تواليم. ترافير ما باج تقلب ما تواليم. Cette prostituée de Canada, il l'a traitée. عبان رمضان كي nous a arraché sous drapeau. إذا خبيث. حوشيني تحمد دا خبيث. لجدودنا هاكا الخباثة قاعدين هناك في الدرابو ياكي ذي الخباثة. Je tiens à leur rendre hommage aujourd'hui parce que c'est le même combat de l'ONAS Matoub. C'est le 25 juin. C'est une journée de deuil. De deuil. نغانا غيزم يثمر تقديريث. أما كني غنغان يزمون 57 عبان رمضان. أما كني غنغان ذي الألمان كريم بالقاسم. أما كني غنغان خدار ذي الإسبان. Et autres, et autres, et autres, et autres. Sans compter les innocents, et Guerlain pendant la guerre d'Algérie. Qu'est-ce qu'il a fait ce drapeau? Pour le détester. Il t'a rien fait le drapeau. À mon avis, il t'a rien fait. C'est qu'un drapeau, c'est le symbole. C'est le symbole de notre pays. C'est le symbole du peuple algérien en général. Qu'est-ce qu'il a à voir le drapeau? Tous les drapeaux du monde méritent du respect. Ouagui, ouagui, ouagui. Ouagui c'est mon identité. Ouagui c'est moi. Ouagui c'est mes origines. Je l'embrasse. Mais Ouagui aussi, je suis dans l'obligation à te à la poubelle. J'ai pas le droit à cette bêtise. يدينا الرب حفظت تخمم البوليتيك حفظت تخدم سي كوا à savoir c'est quoi la communication comment vous pouvez communiquer avec le peuple وتسرثرا le peuple d'Arioul تشقام الفينقا parce que vous êtes à l'étranger إلا يون un ancien أقجون حاشاتون الجي بي كا Le gouvernement provisoire, c'est toujours un gouvernement provisoire, c'est toujours provisoire. Ah, tu n'auras même pas une existence, c'est mort تقضي وكي قرنا كمال داسي قراها رسمي صح يبغى اي كي الخديني رسمي سون بلان لايف جامي اور طول لا ما tu n'auras pas cette importance وكي سي un ministre c'est un sinistre كنت قرارة للجي بي كي قرارة ministre قرار لو sinistre de GPK. Il veut récupérer la pension de son père. Ayarioul. هذا كاميروش. اسميتي تحليل البوفوار الجيريان. لو كان ديك الشقرة كتزنزولو الففاح. باش تصوضي نسايا. D'accord, tu as ce prestige. J'ai jamais accepté quoi que ce soit du pouvoir algérien. الساقية مثلا كي تكشمها 7 سيمانات تكشمها. Je vous promets, le premier vol, Ardamir au château d'Etfan. Mettre Habissa, ça c'est normal. S'il y a quelque chose à payer, je vais payer. 20 ans de prison, j'accepte. Pour mes idées, j'accepte. Ah ouais? J'accepte. On me reproche quoi? Dites-moi.
je prends un avocat. Fidèle à mes principes jusqu'au bout. Mais مثلا ندير قزنا لي ماركيست كنا عادين ربي من باب ثوان. Si vous profitez de la situation. Et ah mais Roche, non, notre militant, je suis pas votre militant, je partage rien avec vous. Je partage rien avec les terroristes du MAC. ما غادي غاد حاسبه فين خدمه à l'époque de Bouteflika. ترى الجزائر جديدة. On est bien d'accord. ما تفني مويطي في العراق. Je vais continuer mon travail sur le terrain anti-MAC. هكا تقبليت ناس داود الشاويت ناس chinois en chinois. Vous allez comprendre mieux les choses. Moi j'ai toujours combattu le terrorisme et l'extrémisme sous toutes les formes. Alors le mouvement du MAC, c'est un mouvement terroriste. C'est un mouvement terroriste que je dois combattre jusqu'à la dernière seconde de ma vie. Alors, je vous conseille. مالكري دي ضران توحبس على الايروبور ادخل من بيبليكاسيون في اللي القبيله دغلينا في دين ربي بابا ثون سون بيتي. الى عليل ولا القبائل. Je ne fais pas partie du MAC. Je ne fais pas partie du mouvement terroriste. Si l'Algérie, le pouvoir algérien, il me reproche autre chose, je suis là, assumé devant la justice algérienne. C'est tout à fait légitime. C'est tout à fait normal. Je suis en prison, fier. ارقز نموت كذا قاضي على الحبس ورقاض على الحبس ورقاض غني الحبس لي لا رياليتي ثاين ذي العلم وليت مثلا بارطاجي سو لايف وكذا كي خاطر وكذا كي تمانيبيولي الماء اما ولا نسن مي فهاد مشاكل الخي ماس ساكل الخي ماس سيكون 10000 لو كان هذا غير غازكا اما كلام يظلي خمات كان لا فوتوس الدرابو كاع غادي تفليه حتى غير بني كومون تسحين وكذا كيفاش يموت جديس نكريت باباسي نكريت فاميلتي نكريت قادر يثوموا قادر لونور دو تي بارون لي مولانيك قادر يثوم غادي نتفليه مين كاين عجبني لي كومونتير لكن نياونا مثلا كيما وضع لي 18 هذا غاليه وذا بينالتي تجي ماركي حشي غاون تيضلي شاه تغالي مدوك يفردوك وذمن ونسى ذواقع فرقمان ذواقع تعلق avec le sourire si bon dernier mot ذواقع فرقاكا avec le sourire de Ben Mehdi. Vive les hommes.